اللي يقولون يا كثر اللي يسبونك ولا رديت عليهم. انا مبسوط من نبحهم، خلهم ينبحون زيادة. والبيتين دي خلت كل كلب ينبح، غير الكلب في وفاء. بغض النظر يلي تسبون من وقع البيوت الرصاص، والله يا سبكم ما هز فيني شعره. لا تجعلون نلتفت واطلق بحور القصاص، ونكب اللي مخزن في دروب وعره. انا سعودي عسيري من مغيد وخلاص، ان كان يا المسمري تبغى الردود عره. حكم العسيري ومن دون جهلا وانتقاص، وصل لباب الحديدة ودك بطن انقره. ما ناخذ العلم من لاجئ هرب في انصاص، واللي يشرب من حليب التاج ولد بره. وسبا سباه الولي الخام نيار خاص، ولا الله ثم مصمكنا كليت بعره. ولا تقطع بنت شريه ولا بسرد هاص، نحبكم لكن المذكور فيه اكبره. فنزاد رفعة خشم دق الخشوم اختصاص، عيال سلمان لا منا نجيب اخباره. من خشم رشاش ترحب وانت مثلك رخاص، غاوي ومثلك وجف في ردنا ننحره. ايماني الاصل لتاريخ مثل الرصاص، يشل وجهك سنة التاريخ وتخبره. وجيش كل على قولك توقل وحاص، لامثالكم يا غبي رمل اللي من مقبره. انتو والاتراك وبريطانيا باختصاص، تقارحت روسكم ماشي لكم مقدره. عودت مهزوم يوم غيرك تفحم وهاص، والوعد قدام خل الحقد والبربره. عسير ونعم بها في سلم ولا اقتراص، ما بات تمثل عسير دامك شبيه المرة. انا اشهد انك رذيل الساس فيك انتقاص، فلا تطاول على اصل العرب يا بعره. ردي عليك انت يا المعتوه ورد خاص، فلا يمثل عيال سعود ظفر بقرة. وانعم بهم من تبوك لين دار النماص، الا الردي ما يمثلهم ويا محقره.